ضوحا روشنی چمک نور، سمیلا چاندنی روشنی نور، نور العین آنکھوں کا نور، آنکھوں کی روشنی، آنکھوں کا سکون، سہیلا ستارہ روشن منور، سمین سفید چمکدار منور روشن، ذوفشاں چمکدار روشن، نور الصبح اچھی روشنی خوبصورت روشنی دمکتے چہرے والی، اسپا خوشبو چمک روشنی نور، تابندہ چمکنے والی روشن تاباں، منیرہ چمکدار روشن منور درخشاں، پلوشا چاند کی روشن کرن، اشعاں روشنی کرن نور چمک، اجالا روشنی سحر صبح کی روشنی، گوہر افروز موتی کی طرح روشن چمکدار حسین اور قیمتی، بازغہ روشن منور تاباں، بارقہ برق چمک روشنی، تابیدہ چمکیلی روشن منور، درخشندہ چمکدار روشن، کوکب روشن ستارہ حسینہ جمیل،